جمعے دا ݙینہہ مہمان ہوندے انسان، کیندا؟ شہنشاہ اپݨے مالک دا۔ اور ایں جمعے دے ݙینہہ دے وچوں سب توں اہم ساعت جیڑھی میݙی نظر وچ، مالک آپ بہتر ڄاݨدے، او سب توں اہم ساعت جو فرامین وچ میݙی نظر وچوں گزرے، اڳاں آپ بہتر سمجھدے۔ سب توں اہم ساعت، اہم گھڑی، اہم وقت او ہوندے جیڑھا غروب آفتاب دے قریب۔ جمعے وچوں جیڑھے ویلے آفتاب غروب کرݨ والا ہووے۔ کیوں کہ اوں ویلے سرکار اپݨے مہماناں دے اتے الوداعی نگاہ رحمت فرمائے۔ مہمان تے جیویں چھیکڑی رخصت کریندے ویلے اوندی خیر عافیت، بھئی کوئی تکلیف تاں نہیں تھئی میݙی میزبانی دے دوران، میݙی مہمانی دے ویلے کوئی اوکھ سوکھ تاں نہیں بھی آیا، نگاہ کرم فرمیندے۔ ایں واسطے جتنے مطلب ہے کہ صاحبان معانی و معارف گزرن، اس جمعے دے ݙینہہ کوں سرکار دی زیارت غروب آفتاب دے قریب پڑھدے۔ کہ او آہدن کہ اوں ویلے جیڑھے ویلے مالک میزبان، ہک معزز میزبان جݙاں شریف مہمان کوں آخری نگاہ اچ ݙیکھ رہیا ہووے، او شکریہ ادا کر رہیا ہووے، آقا تیرے بڑے احسان ہیں۔ جی، شکریہ وچ مصروف ہووے تاں رحمت ترٹ کے وسدی۔ ایں واسطے ہے کہ اوں ٹائم جیڑھا آخری لمحہ ہووے، اوں ویلے سورج غروب کریندا پیا ہووے، اساݙی توجہ پاک بارگاہ وچ ہونی چاہیدی ہے، شکر دے وچ، دعائے تعجیل فرج دے وچ، زیارت دے وچ۔ میں قصیدہ ہی پڑھݨ دا پروگرام ہے میݙا۔ تے اور پھر اے ہے کہ جیڑھے ویلے بندہ میزبان مہمان کوں الوداع کریندا پیا ہووے تے شریف میزبان عرض کریسی، میݙی ہک گزارش ہے، بحیثیت مہمان دے عرض کرے، تے کوئی بھی عام دنیا دا شریف اوندا سوال رد نہیں کر سکدا۔ پھر حکم شام دے سوالی کوں رد کر۔ ہک شام دا سوالی، پھر جمعے دی نماز دا، پھر مہمان دی حیثیت رکھدا ہے۔ کتنا اہم لمحہ ہے او جیڑھے ویلے الوداعی نگاہ رحمت ہووے، تاں ہر وقت اوں کریم دی رحمت نگاہ دے وچ ہے انسان۔ ہر ساہ آوݨ والا اوں ذات دی نگاہ چوں گزر کے انسان دے پھیپھڑیاں چ اتردا ہے۔ جی؟ لیکن اوندے باوجود نگاہ خاص جو فرمیندن، او آخری وقت۔ اوں وقت حکم ہے کہ تساں رابطہ قائم کرو۔ جنہاں لوگاں نے توسل اور بارگاہ دے وچ قرب دی کوشش کیتی ہے، انہاں دے وچ اے لمحے کوں بھی بڑی اہمیت حاصل ہے کہ ایندے نال جلدی قرب حاصل تھیندا ہے مالک دا۔ کہ جیڑھا آدمی کوئی توبہ دا دروازہ کھلاوݨا چاہندا ہے، کوئی اپݨے بارگاہ قدس اپݨے مسائل عرض کرݨا چاہندا ہے، تو سب توں اہم مسئلہ تو اے ہے، جنہاں لوگاں دے مطلب ہے کہ مکاشفات دی حد تک پہنچے، انہاں لوگاں نے بھی جمعے دی آخری ساعت کوں رابطے دے طور تے استعمال فرمایا۔